ڪشمش وٺو، کجور وٺو، ڪشمش وٺو، کجور وٺو. ڇا؟ پٺاڻ ڪشمش ۽ کجور پيو کپائي؟ يار هي ته وٺڻي آهي پر مون کيسي ۾ پئسا ڪونهي. بهرحال هن پٺاڻ سان ملاقات ڪري پوء وري ڏاڏو وٺي اچان ۽ ڪشمش ۽ کجور وٺان. هي ڪشمش ۽ کجور ڀلي هوندي آهي هنن پٺاڻن جي. کجور وٺ، ڪشمش وٺ، کجور وٺ. لالا لالا ڀائي ڪهڙا حال آهن؟ ها سنڌي ماڻهو. خوش آ. تون سنڌي ماڻهو؟ ها. اچھا کی حال چال هي؟ ٺيڪ هي يي ڪيسي the رهي هو ڪتنا ريٽ هي اس ڪا؟ وو هي 100 روپي ڪا ايڪ دانا 100 روپي ڪا آپ ڪو هم تو بيچ ايڪ کا سکتا هون ايڪ کا سکتا هون. نهي يار کا نهي سکتي يار ايسي تو يي. يار پٺاڻ ڳالهه ٻڌ منهنجي منهنجي کيسي ۾ پئسا ڪونهي صحيح آ هاڻي پئسا کڻڻا پوندا ڏاڏي کان ڏاڏو وٺي اچان ۽ پوء پئسا جيڪو نه. يار چل ڏاڏي کو لي آ پھر بات کرنا ابھی ميري کو تنگ نهي کر. ڏاڏي کو لي ڪي آتا هون ٺيڪ هي. چلو ٺيڪ هي ٺيڪ هي. اب يهان هي رهه. ها يهي پي هي ڪشمش وٽان کجور وٽان. ڏاڏا ڏاڏا ڏاڏا. ها جي دادا. پٺاڻ آيو آ پنهنجي پاڙي ۾. ها. هو کجور کپائي پيو ڪشمش کپائي پيو. پيو کپائي. نه ائين ناهي نه وٺي ڏي نه مون کي. وٺي ڏيان هينئر. هن سان واعدو ڪري آيو آهيان ته وٺي ڏيندو مون کي ڏاڏو. هل هل وٺي ڏي. هل وٺي ڏي. اڙي بابا پئسو گهٽ هينئر هاڻ ڪٿان. بهرحال هل هل ته هي 100 رپيا ته هوندا 100 رپيا ٿيلهي آ. 100 رپيا. هل تو ته وڄ ٿي ڪري هل جلدي جلدي جلدي. ڪونه ويهڻ ڏيندا نه ڪو. اب يي سنڌي ماڻهو ڪب آئي گا ايڪ گهنٽي سي بيٺا هوئي هي ابي تڪ اس ڪا پتا حال چال نهي ڪدھر آ رهي کجور وٽا ڪشمش وٽا. دادا هي آ اهڙي کجور اٿس. اٿي بابا اٿي. پٺاڻ جي ڪهڙي کجور هوندي ڪر. ها ڏاڏي ڪيسي هو ڏاڏي ٺيڪ هو خيريت سي هو يي هي آپ ڪا ڏاڏا. ها يي هي. اچھا يي اتنا بڙا لڙڪي کو پيسي نهي ديتي ايڪ گهنٽي سي ادھر بيٺا هوئي کجور ڪي ليي ڪي ڏاڏي سي پيسي لي. يار پٺاڻ جي کجور مونکي پسند ڪونه هوندي هي. يار يي تو بهت مزيدار کجور هي. ڀلي آ. ها بهت ڀلي آ کجور هي. چيڪ ڪر سڪتي هين کا سڪتي هين ڪي. چلو ٺيڪ ڪرو پھر لينا ڀي هوگا. ها پھر لينا ڀي هوگا. بابا مون وٽ پئسو آهي ڪونه چئي ته چکان نه چئي ته نه. واھ پٺاڻ واھ. ابا مون وٽ پئسا ڪونهن هتي رک اهي تون ۽ ڇوڪرو. ڪونهن پئسا مون وٽ پئسا آهن ئي ڪونه. يي تو کجور ڪا هي ڏاڏو اس ني تو کجور ڪا هي. دادا مسئلو ائين نه ڪريو هن کان وٺ اڌاري الائي ڪير تنهنجي اڌاريون ڏي ٻه ٿيلهيون ٺيڪ آ. هفتي ۾ پئسا ڏيندس اڌاريون ٻه ٿيلهيون ڏي. نهي ڏاڏو يار يي ڪس طرح بات ڪرتي هو. هفتي تي هفتي تي ڏئي ڇڏندس هفتي تي. يار هم تو پٺان هي پھر آج نهي. گهر وري هلي وري اچ آئون چانهه پاڻي جام کارائيندس. ها بابا اسان جو ڳوٺ جيڪو نه ڀلو آ تون ايندين نه هي توکي هر هنڌ ملندو. ها ها. هن کي ماڻهو سڃاڻن ٿا جام. ها هفتي تي پئسا ڏيندس هفتي تي. ٻه ٿيلهيون ڏي اسان کي. يڪ تو مين آپ ڪي بات سمجھ نهي آ رهي هي آپ ڪي پتہ نهي آپ اوپر ادھار ڪي بات ڪر رهي هي ڪي ادھار پي the دو هم تو ادھار ڪي ليي نهي آئي هوئي يي تو 100 روپي ڪي 100 روپي تو هر ڪسي ڪي پاس هوتا هي. يار نهي هوتي تو پھر ڪيا ڪرون. يار ڏاڏو يي تو اتني چلا چلا ڪي بول رها ٿا ڪي مين ڏاڏو لي ڪي آ رها هون. ميرا ڏاڏو امير هي پر ڪنجوس ته آهي ٿورا گهڻو. نهي نهي ڪنهن جا ڪنجوس آئون بئنڪ مان پئسا ڪڍايا سو ان مهل ڏئي ڇڏيندس. بئنڪ ۾ رکي هئي هماري پئسا بيسا. نالو ڇا آهي توهان جو؟ نام هي طوفان هي همارا. نالو ئي طوفان آ. طوفان ۾ ڄائو هو ڇا؟ طوفان آ طوفان. پهلا پٺان هي جس ڪا نام هي طوفان هي. يي اس طرح هوا ٿا نا ڪي مين جب پيدا هوا تو اس دن طوفان آيا هوا ٿا. اچھا. اس لئي ميرا نام طوفان. ها ته پوء ٺيڪ آ. معني اٺ دماغ آ. ها ته پوء اهي مون کي ڏي اهي توکي هفتي تي پئسا ڏيندس. دو دين هم هماري ڪو يي دو دين ٺيڪ هي اس ڪي بعد هم هفتي تي هفتي پي آپ ڪو پيسي دين گي ٺيڪ هي. چلو ٺيڪ هي پھر مين تو آپ ڪو جانتا بي نهي هون. نهي نام نام لک لين نام بتائين آپ اس ڪو نام بتائين نالو ٻڌائي. نالو لک منهنجو ٽيڪا خان. ٽيڪا خان. ها ٽيڪا خان. چلو ٺيڪ هي پھر. ٽيڪا خان ٺيڪ هي. ٺيڪ هي. چلو پيسي لي ڪي آنا. پيسي هفتي پي دين گي ٺيڪ هي. ٺيڪ هي. ها هفتي تي. ادو پٺاڻ کڻي. پٺاڻ ڏسندو ته وٺندو. آئون چوري صبح جائم پئي درني سڀئي روز پر مونکي ڏي مونکي ڏي. مونکي ٻڌائج سهي. هڪ هفتي کان پوء. او ڀاء او ڀائو ڇا ٿي ويو؟ جي ڇا ٿي ويو؟ ايڪ لڙڪي ڪي انتظار ۾ بيٺو هو کجور لي ڪي گئي يار. اچھا لالي هو آپ. हाँ लाल है। पठान हो? हाँ, मैं पठान हूँ। यार, किसके इंतजार में बैठे हो? कौन था वो आदमी? पता नहीं, वो एक डाड आया था, उसके साथ एक लड़का था। हाँ, दो साथ में होते हैं, एक बड़ा और एक छोटा। हाँ, वही हमसे खजूर लेके गए उधर पे। वो तो चोर थे, बोरू थे वो। अब आपकी खजूर गई। अच्छा। हाँ। नहीं यार। गए। ओ।